قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا محمدا صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد فالسلام عليكم ورحمة الله وبركاته. ودون دموتشنا هذوش إن شاء الله بزارو كفلة جزياتشن متاثرة مستنيا كفلاتشن من ناينومي هونو من صباتوتشنو يزرزرني علنو. يقول المصنف رحمه الله باب الاستثناء استثناء የሚባለውን የመንሱቦች አይነት የሚናገር ይሆናል። ባቡል ሙስተስና እንደማለት ነው። መንሱብ የሚሆነው ሙስተስናው ነው እንጂ استثناءው አይደለም። المستثنى هو الاسم المنصوب الواقع بعد إلا المخرج من الكلام الذي سبقه. سمناو مستثنى ብሎ ማለት አሁንም መንሱብ ነው። መንሱባት ነው የምናወራው ብለናል። ከኢላ በኋላና ከኢላ እህቶች ወይም ባልደረቦች በኋላ የሚገኝ ተመሳሳዮቹ አሉ። ለስቲትና የምንጠቀማቸው ፊደሎች ወይም ስሞች ፊደሎች ከዛ በኋላ የሚገኝ ነው። ከአለፈው ቃል ውስጥ ገብቶ የሚቀር የነበረውን የተወጣ ማለት ነው። ይሄ ሙስተስናም በዚህ ልንገልጸው እንችላለን። طيب استثناء የሚለውን ደግሞ ስንገልጸው الاستثناء هو العطف لغة እንደ ቋንቋ ትርጉሙ ምንድነው? መመለስ ማለት ነው። ወይ አንገቱን እንደዚህ ማጣፍ استثناء ልለው ይችላልው። ይሄ اذا الاستثناء في اللغة مأخوذ من الثني وهو العطف ብለው ይገልጹታል። طيب واصطلاحا استثناء ብሎ ማለት الإخراج بإلا أو بإحدى أخواتها من الكلام السابق بإلا ወይም ደግሞ ተኢላ ባልደረቦች ባንዱ ማውጣት ነው። من الكلام السابق ካለፈው አረፍተ ነገር ተወጣለ። ما لولاه لدخل فيه ያቹት ባይወጣ ኑሮ እዛው ገብቶ የሚቀር የነበረ። ለምሳሌ قام القوم ሰዎች ቆሙ። ይሄን ምሳሌ ነው ብዙ ጊዜ የሚያስቀምጡትና እሱም የሚያስቀምጠው ስለሆነ በሱ እንሄዳለን። ሰዎች ቆሙ። አንድ ሰው ያልቆመ ሰው ነበር። ኢላ ዘይደን ትላለህ። ኢላ ዘይደን ዘይደን የሚለውን ቃል ባላወጣው ኑሮ ኢላ ዘይደን ባልል ኑሮ ቃመል ቆሙ ውስጥ እንደገባ ነበር የሚሄደው። ሰዎች ቆሙ ብዬ ዝም ብል ዘይድም እንደገባ በተለይ የሚያዳምጠው ሰውዬ እሱም ቆሟል ብሎ ነው የሚሄደው። ግን እሱ አልቆመ መሬት ላይ በተጨባጭ አልቆም። ስለዚህ ኢላ ዘይደን الإخراج بإلا أو بإحدى أخواتها ما لولاه لدخل في الكلام السابق. الإخراج ማውጣት ሲባል ሌሎቹ መንሱባቶች የማውጣት ባህሪ የላቸውም። ስለዚህ استثناء ጋር አይገናኙም ወይም ሙስተስና ጋር አይገናኙም ማለት ነው። نعم إخراج ደግሞ በኢላ ነው አለ። ማውጣት ማለት አይደለም። እሱም በኢላ ነው የምንጠቀመው ወይም በኢላ አኸዋቶች ባንዱ ነው የምንጠቀመው። ተግባባን? طيب ይሄ ከሆነ በሲፋ በሸርጥ በኢዳፋ በቀይድ በተለያዩ ነገሮች በሐል إخراج አለ። ነገር ግን በኢላ አይደለም። ያ استثناء ልንለው አንችልም። مثلا جاء رجل عاقل عاقل የሆነው መጣ፣ عاقل ያልሆነው ወጥቷል እኮ። ስለዚህ إخراج بصفة ነው። ይሄ በصفት ነው ያወጣሁት። ነገር ግን ይሄንን استثناء ማውጣት አለ ብዬ استثناء ልለው አልችልም ማለት ነው። ተግባባን? استثناء ተብሎ ይሄ አይጠራም። لماذا؟ لأن الإخراج فيه إنما كان በሱ ላይ እኮ استخراج ያደረግንበት ወይም ያወጣ ነው በምንድነው? በሲፋ ስለሆነ። كذلك بالإضافة በኢዳፋ እንደዚሁ በተለያዩ ነገሮች አንድ ነገር ከአንድ ነገር ካወጣሁት ያንን استثناء ብዬ መጥራት አልችልም በኢላ እስካልሆነ ድረስ። ተግባባን? ما لولاه لدخل في الكلام السابق ብሎ ማለት ባናወጣው ኑሮ
አለፈው አረፍተ ነገር ውስጥ ገብቶ ይቀር ነበር ማለት ትርጉሙ ልብ በሉ የታሰበበት ዓላማው ምንድነው? ሰውየው ሲናገር መጀመሪያ አስገብቶ እንደገና አወጣው ማለት አይደለም። አያችሁ الإخراج بإلا أو إحدى أخواتها ما لولاه لدخل في الكلام السابق ነው የሚለው እንደገለጽኩላችሁ ነው። ምንድን ማለት ነው? ሰውየው ሲናገር አስገብቶት ሲያበቃ እንደገና አወጣው ማለት አይደለም። وإلا للزم التناقض መጋጨት ይመጣል። قام القوم ስለ ዘይድን አስገባሁት ማለት ነው። إلا زيدا ስለ ደግሞ እሱ አልገባም ማለት ነው። ስለዚህ እዚህኛው አስገብተው እዚህኛው ወጣው ማለት ይሄ አይደለም። هذا ليس مقصودا ይሄ መቅሱድ አይደለም። وإنما المقصود የተፈለገው ምንድነው? استثناء ባላደርገው ኑሮ ገብቶ ይሆን እንዴ ተብሎ ይጠራጠር ነበር ነው። بمعنى أن الكلام السابقة ያለፈው አረፍተ ነገር يمكن أو ويشمل يتقللوا ነበር ይዘው ነበር ذلك المستثنى يعني مستثنون ያስገባው ነበር እንጂ ገብቷል ማለት አይደለም። ገብቶ እንደገና ወጣ እሱ አይባልም። وإلا لازم الإيمان ثم لازم الكفر ثم الإيمان في قوله لا إله إلا الله በተጨባጭ ገብቷል ካልንኮ لا إله ሲባል አላህም የለም ማለት ነው። إلا الله ስትልም አላህ አለ ነው። لا إله አላህም የለም ካል ክፍረት ነው። ይሄ إلا الله አላህ አለ ስትል እንደገና እምነት ነው። إذن فيه كفر ثم إيمان لا ይሄ አይደለም የተፈለገው። ባይወጣ ኑሮ إلا الله ተብሎ ባይወጣ إلا زيد ተብሎ ባይወጣ ገብቷል ተብሎ ይጠረጠር ነበር ለማለት ነው። هذا هو المقصود እና በኢላ ነው ደግሞ መውጣት ያለበት ብለናል። الغاية الشرط الحال هذه كلها ربما تخرج ولكنه ليس مقصودا هنا بإلا ما هو يقدر له على مالتنا. جميل. قال المصنف رحمه الله وحروف الاستثناء حروف الاستثناء لا استثناء من كما تشوف في دلوج 8 8 ናቸው ለእስቲስናእ የሚያገለግሉት ለማውጫ ኢላ እና መሰሎቿ ማለት እኮ ነው። ኢላ ያለችውና መሰሎቿ ይሄ ከዚህኛው አልገባም ብለህ ኤክሴፕሽን የምታደርግባቸው ፊደሎች 8 ፊደሎች ናቸው። وهي إلا አንድ وغير ሁለት وسوى ሶስት وسوى አራት وسوى አምስት خلا ስድስት عدا ሰባት حشا 8 انتبهوا هنا الآن سنتون 8 ከዛ በፊት حروف ብሎ ተጠቀመው እዚህ ጋር حروف ብሎ ተጠቀመ። ከውስጡ ግን ብዙ አይነቶች ናቸው። حروف ብሎ የተጠቀመበትን ከማንሳቴ በፊት أدوات الاستثناء 4 أقسام ለአራት ይከፈላሉ። አንደኛ حرف بالاتفاق باتفاق حرف ይሆናል إلا اسم بالاتفاق ያለምንም ጭቅጭቅ ስም ይሆናል غير سوى سوى سواء ስሞች ናቸው እነዚህ ሁለት فعل وحرف احيانا يكون فعلا واحيانا يكون حرفا አንዳንዴ فعل ይሆናል ሌላው ጊዜ ደግሞ حرف ይሆናል خلا عدا حشا ሶስት አራተኛው قسم زهلا መጣውም እንጂ فعل بالاتفاق باتفاق فعل ይሆናል ليسنا لا يكون ليسنا لا يكون ليسنا لا يكون عادات الاستثناء وسط فعل ተብለው የሚቆጠሩ ናቸው። በነገራችን ላይ بالاتفاق የምንለው ያው ራጅ ወይም የጅምሁሮቹ ንግግር በማየት ነው እንጂ ከስቲስናእ ውጭ ያሉትም ለይሰ خلاف አለበት حرف ናት እንዴ ተስናእ ውጭ ሆኖ ራሱ ማለት ነው مطلقا لا في قيد كونها في الاستثناء فقط. نعم ስለዚህ ስንቶን አራቱን حرف اسم فعل وحرف فعل فقط ويم حرف اسم فعل وحرف አራቱን ተግባባን። جميل ከዚህ ከአራቱ ውስጥ አንዱን አላመጣውም فعل فقط فعل ብቻ ያልነው ليسنا لا يكون እሱ አጀሩም ያጠር ያለ ኪታብ ስለሆነ እሱ አልጠቀሰውም لا يضر لا ችግር የለውም እሱ ነገር ግን ስምን አመጣዋል
ፊዕልና ሐርፍ የሚሆኑትን አመጣዋል ሐርፍን ብቻ አመጣዋል ይሄን ካልኩ ዘንድ وحروف الاستثناء 8 ለምን አለ ታዲያ ስምም አላ وفي ضمنها الاسماء ከውስጡ ስሞችም እኮ አሉ ተቀባል ተውስጦቹ ፊዕልም አለ እና ለምንድነው حروف የሚለው حروف ማለት እኮ የስምና የፊዕል ተቃራኒ ليس كذلك نعم بلا شك طيب ስለዚህ حروف ብሎ ለምን ተጠቀመው ካል አንደኛ መልሱል ስንሰጥ ተግሊብ ይባላል ተግሊብ ማለት ለአዳተ الاستثناء ዋነኛይቱ ኢላ ስለሆነች لشرفها غلبها على الباقي ሌሎቹም በሷ ስም ተጠሩ አንድ ሁለተኛ الحروف بمعنى الكلمات حرف ማለት بمعنى الكلمه ይመጣል ቃላቶች ማለት ነው وحروف الاستثناء ማለት كلمات الاستثناء ማለት ነው የስቲስናእ ቃላቶች ማለት ነው ከሊማ ያለው ደግሞ ለሐርፍም ከሊማ ነው ለስምም ከሊማ ነው ለፊዕልም ከሊማ ነው ተግባባን حروف معناه هنا الكلمات كلمات الاستثناء ስለዚህ حرف ማለት የግድ مقابل الفعل والحرف ማለት ብቻ አይደለም ማለት ነው ይሄም ሌላኛው መልስ ይሆናል 8 ናቸው አለ ليسና لا يكون ሲጨመሩ ደግሞ ስንት ይሆናሉ 10 ይሆናሉ ማለት እነዚህ መሸምደድ አለባቸው አድዋቱ الاستثناء ስንት ናቸው አድዋቱ الاستثناء ስንት ናቸው 8 መትኑ ባስቀመጠው መሰረት ليسና لا يكون ስንት ተጨምርበት 9 10 ይሆናል ማለት ነው ተባባል ኢላ አንደኛይቱ ኢላ ናት وهي ام الباب ዋነኛይቱ እሷ ናት فلذلك قدمها هنا ዋነኛይቱ ለመሆኗ አዳተ الاستثناء ውስጥ ኢላ ማገልገሏን ማንም ሰው ያውቃል በተለይ ወደ አረበኛ እንደው حتى ነህው እንኳን ባይገባ ተወሰነ እንደው ሽታ ያለው ሰው ኢላ ሲቀር ማለት ትርጉሙን ያውቃል فلذلك قدمها መጀመሪያ ላይ ያደረጋትም ለዚህ ነው ኢላ ሁለት አይነት አጠቃቀም አላት አንደኛ استثناء ነው አሁን የተፈለገውም ይሄው ነው ሁለተኛው ሲፋት ሆናለች بمعنى غيره هنا መተመጣበት አጋጣሚ አለ የዛን ጊዜ አዳተ الاستثناء ሳይሆን ሲፋናት كما في قوله تعالى لو كان فيهما آلهة إلا الله لفسدتا الله ليلا يالو أمالكتوش بنورو لفسدتا ማለት ሰማይና መሬት ይበላሹ ነበር ስልጣን ወይ ስልጣን ክፍፍል ይመጣል ወይ ጦርነት ይከፈታል ማለት ነው لكن الإله واحد ነገር ግን ጌታ አንድ ብቻ ነው فلذلك لم تفسدا አንድ ጌታ ብቻ ለመሆኑ ሰማይና መሬት አልተበላሹም በሱ ስልጣን ብቻ በሱ ትእዛዝ ብቻ ስለሚሄዱ ማለት ነው ስለዚህ ኢላ እዚህ ቦታ ላይ بمعنى غير ትባላለች غير الله ነው بمعنى غير ያለበት ምክንያት ለምንድን ነው استثناء ያላደረግንበት ምክንያት ስለማይገጥም ነው ለምን አልገጠመም ካፍታ በኋላ እናያለን السلام عليكم ورحمة الله وبركاته قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا السلام عليكم ورحمة الله تعالى وبركاته إلا في قوله تعالى لو كان فيهما آلهة إلا الله لفسدته هي بمعنى غيره الزج أنقذ لي إلا بمعنى غيرنا يالنبت استثناء بالنادرقو ترقو مسلم ما يكتمنا لببالو ما لو كان بنور فيهما سماينا مريتوست آلهة أمالكتوش بنورو جيتاوش بنورو تملاكيوش بنورو إلا الله የሌለባቸው استثناء ማለት ትርጉሙ ይሄ ነው አላህ ያልተደበለቀባቸው ሌሎች አማልክቶች ቢኖሩ ለፈሰደታ ይበላሻሉ እሺ አላህ የተደበለቀባቸው ሌሎች አምላኮች ቢኖሩሳ ገባችሁ አላህ ተደብልቆ ሌሎች አምላኮች ቢኖሩሳ አይበላሹም ማለት ነው ትርጉሙ هذا باطل ምክንያቱም ሰማይና መሬቱና እነሱ መካከል ላይ ያለው አይበላሽም ይበላሻል የሚለው መበላሸቱ على مطلق التعدد ነው የጌታዎች ቁጥራቸው መብዛት ነው አላህ ቢኖርም አብሮ ባይኖርም ተግባባን ብዙ ጌታዎች መኖሩ ነው ለፈሳድ የሚያመጣው
ፈሳዱን ደግሞ ሊያስቀረው የሚችለው አንድ ብቻ መሆኑ ነው አንድ አላህ ብቻ መሆኑ ነው ተግባባን እስቲስና አርገን ከፈሰርነው ግን ትርጉም ምን ሆነ ሰማይ لو كان فيهما آلهة إلا الله አላህ የሌለባቸው ሌሎች ጌታ ቢኖሩ አላህ ሳይኖር ሌሎች ቢኖሩ ለፈሰደታ አላህ ኑሮ ሌሎች ቢኖሩሳ እሱ ጋር አጋር ሆኖ ማለት ነው አይብላሽም ማለት ነው ማዕናው የሚሆን فلذلك إلا الاستثناء لما رج زبوت عليه كل معناه سلم بلاش لو كان فيهما آلهة إلا الله بمعنى غير سيهون تركمه من دنو تا الله ليلا عمالكتوش بينورو كالله ليلا عمالكتوش بينورو الله عبرو بيهونم الله ساينور باتشو بيهونم لفسدته على مطلق تعدد الآلهات نو فساد مرتبه تقبل ስለዚህ ኢላ ለስቲስና ነው መኮኑ بمعنى غير አንዳንዴ ትመጣለች ለማለት ነው طيب አንድ ሁለተኛው غير وغير ያለው አዳት ለስና እየቆጠርን ነው ልብ በሉ ስምንቱን እየቆጠርን ነው وغير غير ነች غير كذلك غير ያለችዋ بمعنى إلا ትመጣለች የራሷ ማዕና አለ ሲፋ አሁን ምን ቆጥራት بمعنى إلا استثناء هنا ነው በራሷ ማዕና ስትመጣ ሲፋ ነው መኮነው ነዓት ነች بمعنى الاستثناء ስትሆን ደግሞ ማውጣት ነው ከዛኛው قام القوم غير زيد ሰዎች ቆመዋል ዘይድ አልቆመም ነው ማውጣት ነው ከዛ ተቋባን አሁን ኢላ بمعنى غير ትሆናለች غيرም بمعنى إلا ትሆናለች ማለት ይለዋወጣሉ ማለት ነው لكن غير بمعنى إلا መሆኗ ብዙ ነው إلا بمعنى غير መሆኗ ግን ቀላል ነው طيب اتشم ሁለተኛይቱ አዳተ ለስቲስና ናት إلا حرف بالاتفاق غير اسم غير ደግሞ ስም ነች بدون خلاف ስም ናት بغير ይባላል حرف جر ይገባበታል من غير ይባላል مجرور ይሆናል غير كسر ይገባበታል የስም ምልክቶች ይንጸባረቁባታል فلأجل هذا فهي اسم ስም ነች ሌላው ሶስተኛው ወሲወን ሲዋናት سوا كغيره تماما لكن غيره نج سنبه هنا لأداة الاستثناء بمتقمه غيره قارا تمساساي هنا جنات سوا كرضا وزن رضا رضا سوا طيب وسوا كهدا كهدا أياجو سوا طيب يهم راسنا عند غيرنا طيب سواء سماء عندما كسماء سواء سماء وزناتو عندنا قلنا طيب እዚህ ጋር አንዲት ነበረች لكنه تركها لغربتها سواء كبناء سواء بناء تمساسي ነው ወዝኑ سواء ያለው ለአዳት الاستثناء አንዳንዴ ተቀምጧል لكنه غريب فلذلك لم يدخله ቀላል ስለሆነ ሳይመጣው ቀረ ስለዚህ ሚማደት ሲዋ አራት ናቸው ማለት ነው ሲወን ሱወን ሰዋእ ሲዋ አራት ነው ያያችሁታል ሲዋን አልቆጠርም ሲዋን ተቆጠርን ከ8 ይጨምራል ወደ 9 ይሄዳል ማለት ነው ተግባባን በዛው ላይ ደግሞ ለይሰና ላይኩን ስንጨምር ወደ 11 ይሄዳል ማለት አሁን ሲዋን ተተን 3ቱን እየቆጠርናል ነው ሲወን ሱወን ሰዋእ قام القوم سوى زيد قام القوم سوى زيد قام القوم سواء زيد قام القوم سوى زيد كلهم يجعله قلتنا جميل وخلا وعدا وحشا على دم خلا عدا حشا له نزي دمو سيفلقوا فعل يهونالو سيفلقوا حرف يهونالو متردد يبالالو متردد بين الفعلية والحرفية أحيانا فعل يهونال وأحيانا حرف يهونال تقبل من أربعة عند نجاروش سيجابو باتشو المثالي ما ستجابا ما خلا ما عدا ما حشا سبا حشا لي من قام قباتو قلنا ولا في إن شاء الله تعالى مثال جن ما سيجابا باتشو فعل مهوناتشو يتعينوا قدتا يهونال أمانتنا ስለዚህ በመንድነው የምናቀው ብለን በምንመለከትበት ጊዜ ባጭሩ ከነሱ በኋላ የመጣውን ቃል ተመልከቱ قام القوم خلا زيدا
عدا زيدا حشا زيدا فعلوش ናቸው ከነሱ በኋላ የመጣው ሙስተስናው መንሱብ ከሆነ فعلوች ናቸው مجرور ከሆነሳ قام القوم خلا زيد عدا زيد حشا زيد دين بالكسر تسمعوني يسمعوني تسمعون مني نعم إذن هنا حرف ናቸው በትንሹ ማወቂያ ይሄ ራሱ ወደፊት ያመጣው አልበሉ ليسنا لا يكونون ደግሞ ጨምሩ እዚህ ጋር ليسنا لا يكونون በፊዕል ብቻ ያልናቸው ማለት 11 አድዋት الاستثناء ብሎ ማለት እነዚህ ናቸው አደራ እነዚህ ሸምዱ እነዚህን ከሸመደድን በኋላ ወደ ርዕሳችን ነው መንቀባው ርዕሳችን እኮ ሙስተስናን ነው በሌላ አነጋገር መንሱብን ነው የምናወራው ተግባባን ስለ መንሱብ ነው የምናወራው መንሱብ የሚሆነው ደግሞ ማን ነው ሙስተስናው ነው فلذلك فلا بد من ذكره الصل ينسون قال المصنف رحمه الله تعالى فالمستثنى بإلا استثناء يتوتع فالمخرج بإلا يتوتع ينصب ينصب على رأساتين كتغناي منصوب الرمل نعم ينصب ينصب على مستثنى إذا كان الكلام تاما مجبا كلام تاما مجب سيخوني له انتبهوا هنا كلام تاما مجب مالت بإلا كذا بله متامتو ሁለት ሸርጦች ከተሟሉ ሁለት መስፈርቶች ከተሟሉ መነሰብ ብቻ ነው قام القوم إلا زيدا بالنصب زيدا كن هو الشرط سالو بيجوال الشرط الأول عندنا تمام الكلام عرفت نجارو مملات علبت عرفت نجارو مملات مالت ترجمه بأن يذكر المستثنى منه في الكلام مستثنى منه عرفت نجارو وسط ممتعت مالنا مستثنى منه مالت متعود عبث نجار إلا زيدا نكو يوتعناه ከምንድን ነው ያወጣውና ያወጣበት ነገር አረፍተ ነገር ውስጥ መኖር መቻል አለበት አሁን قام القوم إلا زيدا القوم ከሚለው ነው ዘይድን ያወጣሁት ስለዚህ القوم مستثنى منه አለ መذكور ነው ማለት ታም ማለት ይሄ ነው ታም ማለት استثناء ውስጥ የሚፈለግበት هو أن يذكر المستثنى منه في الكلام تمام طيب ይሄ የታም ትርጉም ነው قال موجبا مثل ተከታተሉ موجبا ሙጀብ መሆን አለበት ደግሞ አለ ሁለተኛው ሸርጥ ነው ሙጀብ ማለት ደግሞ هو الا يسبق الكلام نفي او شبه النفي عرفت ነገሩን አፍራሽ ነገር ወይም አፍራሽን የሚመስል ነገር ያልቀደመው መሆን መቻል አለበት ተግባባን عرفت ነገሩን ነፊ መቅደም የለበት አሉታዊ የሚያደርጉ ፊደሎች ከቀደሙት ሙጀብ አይባልም ሙጀብ ማለት ሙስበት ማለት ሙጀብ ማለት በአማርኛ የግድ አዎንታዊ አረፍተ ነገር ይሆን ማለት ተግባባን اذا በኢላ ማወጣው ነገር انتبهوا بإلا ما وطأو نجر إذا كان المستثنى منه مذكورا مستثنى منه كتدكسا نعم وإذا كان الكلام موجبا عرفت نجرهم إثبات موجب أو انتاوي هنا كمتع بإلا استثناء يتوطأو نجر يجب نصبه ما نصبه قدت على ميانه قام القوم سوج قم قام القوم سوج قم انتبهتم هنا الآن القوم مستثنى منه تتقصوا المال قام دمو ما قام التباله أفراش يلم موجبنا أو انتاوينه إلا زيدا بنصب إلا زيدا هم يبالغ تقبل إذن الأمر يتعلق النصب وجبا بواجب للنصب زند ثلاث نقروش بتجانا من فلقهم أن يكون الكلام تاما وأن يكون موجبا ثلاث بتجانا من فلقهم تقبل ننزي ثلاث نقروش كتغنيو
يجب نصبه بإلا يتوتأ نصب وجبان مثالي قام القوم إلا زيدا وخرج الناس إلا عمرا مثل تكتاتلو قام القوم إلا زيدا يهتم مجبنه تنصب وخرج الناس إلا عمرا يهتم مجبنه تنصب معناته بإلا استثناء يتوتأ قالات كهولت مسفرتوش هولتوش مسفرتوش كتغنيو وجوبا ينصب على بلاچو ياسو በኢላ ሲስና የሚወጣው ነገር ሶስት አይነት ነው የሚሆነው አንዱ ይሄ ነው ዋናው ይሄ ነውና ወደ ሌሎቹ ደግሞ ኢንሻአላህ ተዓላ የአላህ ፍቃድ ሆኖ በሚቀጥለው درس ከምንገናኝ ድረስ فالسلام عليكم ورحمة الله وبركاته محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا